സുഹൃത്തുക്കളെ, ഇത് സിറിയയിലെ ജനങ്ങൾ പെരുന്നാത്തലേന്ന് പെരുന്നാളിന്റെ അന്ന് രാത്രി പടക്കം പൊട്ടിക്കല്ല. ഇറാന്റെ പരമോന്നത നേതാവായ കാംനായി ഇസ്രായേൽ മിസൈൽ ആക്രമണത്തിൽ കൊല്ലപ്പെട്ട ആ സെക്കൻഡിൽ സിറിയയിലെ തെരുവിൽ ജനങ്ങൾ ആഘോഷം തുടങ്ങി. ലഡു കൊടുത്ത് ആഘോഷിക്കുകയാണ്, പടക്കം പൊട്ടിച്ച് ആഘോഷിക്കുകയാണ്. എന്തായിരിക്കും മുസ്ലിങ്ങളുടെ നേതാവ് അല്ലെങ്കിൽ ലോക മുസ്ലിങ്ങളുടെ തലപ്പത്ത് നിൽക്കുന്ന രാജ്യമായ ഇറാന്റെ പരമോന്നത നേതാവ് എന്നൊക്കെ വിശേഷിപ്പിക്കപ്പെടുന്ന ഒരു ആത്മീയ നേതാവ് എന്ന രീതിയിൽ അവരോധിക്കപ്പെടുന്ന ഒരു മനുഷ്യന്റെ മരണത്തിൽ, അതും ഇസ്ലാമിന്റെ 1-ാം നമ്പർ ശത്രുവായ ജൂതന്റെ ഇസ്രായേലിന്റെ മിസൈൽ ആക്രമണത്തിൽ ഒരു മനുഷ്യൻ കൊല്ലപ്പെടുമ്പോൾ, ഇറാന്റെ പരമോന്നത നേതാവ് കൊല്ലപ്പെടുമ്പോൾ എന്തുകൊണ്ടായിരിക്കും സിറിയയിലെ ജനങ്ങൾ ഇങ്ങനെ ആഘോഷിക്കുന്നത്? അത് പരിശോധിക്കപ്പെടേണ്ടതല്ലേ? ഇവിടെ മീഡിയ കൊണ്ട് ചാനൽ എന്നിട്ട് ജമാഅത്തുകാരൻ ബടായി പറയുന്നതിന് പകരം ഇതൊക്കെ ഒന്ന് പരിശോധിച്ച് നോക്കണ്ടേ? എന്താ അതിന് കാരണം? സിറിയക്കാർ തന്നെ പറയട്ടെ. المرشد الإيراني الأعلى علي خامنئي انقتل وعم يتم انتشال جثته من تحت الأنقاض، من تحت الأنقاض. عم اتذكر الأنقاض اللي كنا ننتشل جثامين أطفالنا من تحتها، أطفالنا اللي قتلوهم الإيرانيين اللي أرسلهم علي خامنئي، رأس الشر، رأس الإجرام، رأس الظلم. انقتل هو ومجموعة من المسؤولين الإيرانيين، وزير الدفاع الإيراني، مستشار خامنئي للأمن القومي، قائد الحرس الثوري الإيراني، وغيره من المسؤولين الإيرانيين. هدول المجرمين اللي أوغلوا بدم السوريين والعراقيين واللبنانيين واليمنيين، وأوغلوا بدم العرب والمسلمين، عم ينقتلوا. بعرف إنه الحرب اللي عم تصير هي حرب بين مجرمين بين بعضهم، لكن الفرح بمقتل المجرمين، الفرح بهلاك الظالمين هو سلوك فطري سليم. ما فيني إلا أفرح، وراح أفرح مرة ثانية في حال انقتل مجرمين من الصهاينة. هدول المجرمين اللي كانوا عم يقتلوا السوريين والعراقيين واللبنانيين واليمنيين وكل العرب. هدول المجرمين ما في دم أغلى من دم. ما فينا غير نفرح، وما فينا غير ندعي بالسلام لأهلنا بسوريا، لأهلنا العرب اللي طالتهم اليوم الصواريخ والمسيرات الإيرانية ببلدانهم بالسعودية وبقطر وبالإمارات وبالكويت وبالبحرين. السلام لكل أهلنا، والعار للمجرمين اللي عم نتخلص منهم مجرم بعد الثاني. بفضل الله ما في حدا أوغل بدم